آ بلوچانی کہ یہ قومی ائتلاف و جنگان توکا مانش داتہ، آ ہما بے منزلیں مساپراں کہ ہچبر پہ وتی منزلا سر نباں۔ آ حیران و سرگرداناں۔ کار کتہ ہاکان و آ پران دزموش کناناں۔ منی براتاں، سگگ، اوپار کنگ، بکشگ، ما شر زانیں یہ درو گرانیں کاراں و ہر کس یہ کاراں کتہ نکن، بلے مروچی بلوچ قوم باید انت کہ یہ کاراں بکن کہ بلوچ گوں یہ قومی جنگاں تباہ بی، ستک۔ من انشپی ہم پمے واسطہ بلوچی گپ کناں کہ دگہ قوم مردمی مئے گوشمی گپاں گوش مداری، مزان کہ مئے گوشمی توکا چہ ہبریں۔ آ منافقین رسانیاں بل کہ روچ و شپ دنبالن کہ بلوچ قوما بدنام بکنن، بلے مارا شمارا اینچو عقل ببیت۔ ما کئی دیما بداریں پہ شمی کشگا؟ شما بعد ما وتا اینچو کشت و کشتار مکنیں۔ یہ معصومیں طفل گناہ چی انت کہ مئے گوشمی آس توکا باید انت کہ بسوچی؟ اینچو منافقان گو پلینڈان ہبرا گوش مداریں کہ اشان بندیک سر گاریں۔ آ اگہ مئے آسا دار چیر دیں، مارا شمارا اینچو عقل ببیت کہ ما شما آیان آس توکا مکپیں۔ چیا کہ منافق شپ و روچ پہ مئے گوشمی تباہ کنگ واسطہ دنتان گدروشی۔ بچا منی برات، منافق و پلینڈ ہمائیں کہ آ ہچبر مئے گوشمی وشیا چارتہ نکن، مئے گوشمی وشیا تحمل کتہ نکن، برداشت کتہ نکن۔ و ما بلے اینچو بیعقل مبیں کہ پہ یک کلنڈی ماشینی، پہ لوگی زایا زہر بگریں کہ من مرون زندگ بوں، من وتی حقا بایتیں کہ بگراں۔ من وتی پت چوک نیاں، من وتی حقا بگراں۔ تو وتی حقا چہ کئے گرئے؟ قتل و کشتار گرئے؟